با پردائی بی پردی کڑلی پردکی دو حیا جنازہ لال زمانہ کی د پختون غیرت پختو دا ک پوئیگی موبائل تر پختو واغست بدل کی د وطن پیغل منن پا حسویلو دا چی حیا سادر میوڑی پا تو رش پا کی ہر سبا بدل بدل سلے چڑی گی مز ختم شو بلبل پتران کی میرا لما سروس کروٹو مینز کی جوان دے او د ایمان سوال کا وط ہر لمحہ کی میرا لمحہ سروس کروٹو مینز کی جوان دے د ایمان سوال کا وط ہر لمحہ کی اور ددی شیر فرمائش کرے دے شاہد نادان ذاکر حسرت سے او سید جمیل شاہ جلالی ریکارڈنگ کرے دے پی ڈبلیو او اسٹوڈیو بٹاگرام۔